سورہ فاتحہ جیکوں تساں روزانہ نماز دے وچ پنجگانہ وچ سورہ فاتحہ دی تلاوت کریندے ہو اور جملہ آہدے ہو کہ ایاک نعبد و ایاک نستعین، اے باری الٰہا، میں تیری مدد چاہنا۔ جیڑھا مولا علی کوں منیندن، یقیناً او عبادت نماز دی مسان ہن۔ میں اڄ ݙسݨا چاہساں کہ مومن دیاں نشانیاں کیا ہوندیاں۔ جیڑھا مولا علی کوں منیندے نا، اڄ پنج مومن دیاں نشانیاں ݙسیندا پیاں۔ توجہ دے واسطے نعرۂ حیدری۔ ݙیکھو، مولا علی کوں اساں سارے منیندے ہیں۔ ساݙا کلمہ کیا ہے؟ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی خلیفتہ بلا فاصل۔ ایہو کلمہ ہے نا، جیڑھا منیندے نعرۂ حیدری۔ اساں پچھدے ہیں، یا رسول اللہ، مولا علی دے بارے تساں کیا فرمیندے ہو؟ تاں مولا جی رسول اکرم فرمیندن، انا مدینۃ العلم و علی شہر، علی اوندا دروازہ ہے۔ نعرۂ حیدری۔ جیڑھا بندہ رسول کوں منیسی، انہیں علی کوں منیا۔ جنہیں علی کوں منیا، انہیں خدا کوں منیا۔ جنہیں خدا کوں منا، اوہی مومن ہے۔ نعرۂ حیدری۔ مختصر پیا کریندا اپݨی تقریر دے وچ مومن دیاں نشانیاں۔ میں چاہنا کہ تہاکوں امام حسن عسکری علیہ السلام، بآواز بلند صلوات، صلی علی محمد و آل محمد۔ انہاں نے فرمایا، امام حسن عسکری علیہ السلام دے کتنے امام ہیں؟ پچھوں والے بندے کوئی ݙس ݙیوے۔ سبحان اللہ۔ امام حسن عسکری علیہ السلام ساݙے 11ویں امام ہن پئے۔ امام زمانہ عجل اللہ فرجہ دے کیا ہن پئے؟ والد ہن پئے۔ تے ساݙے امام کتی ہن؟ 12۔ معصوم کتی ہن؟ 14۔ تے پنجتن؟ پنج۔ 5، 12، 14 دے صدقے نعرۂ حیدری۔ اساں مجلس وچ آئے ٻیٹھے ہیں تاں کوئی شے گھن کے ونڄوں۔ مجلس دا مقصد اے ہے کہ بندہ آوے تے اوکوں کوئی شے ملے، اگر نہ ملے، ایویں خالی آوے تے خالی لڳا ونڄے۔ ذکر حسین دا سݨنا عبادت، توجہ دے نال۔ ذکر حسین دا سݨنا عبادت۔ رسول نے فرمایا کہ الحسین منی وانا من الحسین۔ اے مسلمانو، حسین میݙے اچوں ہے، میں حسین اچوں ہاں۔ الحسن والحسین سید شباب اہل الجنۃ۔ اے مسلمانو، اے کلمہ گو، یاد رکھو، حسن حسین جوانان جنت دے سردار ہیں۔ نعرۂ حیدری۔ اساں جو محرم منیندے پئے ہیں، کیا مولا حسین علیہ السلام نے سب کجھ ݙس ݙتے یا نہیں؟ جس ویلے مولا حسین علیہ السلام مدینہ پئے چھڑیندے ہن، اے جملہ پئے فرمیندے ہن، میں مدینہ ایں واسطے پیا چھڑینداں، امر بالمعروف، نہی عن المنکر۔ مولا حسین کوں یقین ہو ڳیا ہا، یزید جیڑھا ہے، اے شریعت محمدی کوں ختم کرݨا چاہندے۔ مولا نے فرمایا کہ میں شریعت امام نانے دی بچاوݨا چاہنا۔ مولا حسین نے بچاوݨ دی خاطر مدینہ چھوڑیا۔ پتہ ہئی کہ جس اگر میں مدینہ نہ چھوڑیا تو میرے نانے دی شریعت ختم تھی ویسی۔ اساں اوں شریعت کوں بچاوݨ دی خاطر ذکر حسین پئے کریندے ہیں۔ مولا ساکوں کوئی فرماؤ ہا، تساں کیا چاہندے ہو، اساں کیا کروں؟ اگر تساں چھڑنا چاہندے ہو تو نعرۂ حیدری۔ زباں کے ساتھ دل بولا۔ علی مولا، علی مولا۔ نعرۂ حیدری۔ یا علی۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میں تہاکوں ݙسیندا پیا ہاں، عرض کریندا پیا ہاں، امام حسن عسکری علیہ السلام نے فرمایا، مومن دیاں پنج نشانیاں ہن پیاں۔ توجہ دے نال، مومن دیاں کتنی نشانیاں ہن؟ پنج۔ پہلی نشانی اے ہے کہ او 51 رکعت نماز پڑھے۔ کتنی رکعت نماز؟ کتنی رکعت؟ 51 رکعت۔ اساں تاں 17 نہیں سے پڑھدے۔ 51 رکعت۔ کیویں؟ مولا کول پچھدے ہیں، مولا، 51 رکعت کیویں پئی؟ 17 رکعت ہے تہاݙی واجب۔ 17 رکعت کیا ہے؟ واجب۔ انہاں کوں اساں پڑھݨے۔ باقی ہن 34 رکعتاں، انہاں کوں وی اساں پڑھݨی ہن۔ 17 تے 34 کوں ملاؤ تے کتنی بݨدے ہن؟ 51۔ اے کہ صبح دی نماز کتنی رکعت ہے پئی؟ دو رکعت۔ صبح دی کتنی ہے؟ دو رکعت۔ ظہر دی کتنی ہے؟ چار رکعت۔ ظہر دی کتنی ہے؟ عصر دی کتنی ہے؟ چار رکعت۔ ݙسیو نا، جیڑھا پڑھدے ہو نال ݙسیا ہوئے۔ بزرگ ݙسیندے ٻیٹھے، پچھوں جوان ہی ݙسن نا۔ ظہر دی کتنی ہن پیاں؟ چار۔ عصر دی کتنی ہن؟ چار۔ مغرب دیاں ترے، عشاء دیاں چار۔ ٹھیک ہے نا؟ کل بݨ ڳئے 17۔ ہݨ اساں بݨی 51۔ کجھ ہن پئے نماز شب، کجھ ہن نوافل صبح، کجھ ہن ظہر دی نوافل، کجھ ہن عصر دیاں، کجھ ہن مغرب دیاں، کجھ ہن عشاء دیاں۔ انہاں سارا کوں ملاؤ تاں امام حسن عسکری علیہ السلام فرمیندن، مومن دی نشانی اے ہے کہ او 51 رکعت نماز پڑھے تے ساݙے منݨ والا ہے۔ توجہ ہے؟ ݙوجھی نشانی، یا علی۔ لہذا اساں ہݨ گھر ونڄوں تاں اپݨے کم 17 رکعت ادا کروں، تاں ول پتہ لڳسی کہ ذکر مولا حسین تے ڳیا ہمی، نماز دا عہد کر آیا ہمی۔ ہݨ میں باقاعدہ پنج وقت دی نماز پڑھساں۔ نعرۂ حیدری۔ نماز جیڑھا نہیں پڑھدا، او مسلمان ہے؟ ناراض نہ تھیوے، عزادار ہیوے مولا دے۔ تساں تاں نماز پڑھدے ہوسو، میں ٻنہاں دی ڳالھ پیا کریندا۔ جیڑھا مولا دا عزادار ہے، او نمازی ہے۔ جیڑھا نمازی ہے، او عزادار ہے۔ جیڑھا نمازی نہیں، او عزادار نہیں۔ جیڑھا عزادار نہیں، او نمازی نہیں۔ نعرۂ حیدری۔ پہلی نشانی کیا ہے؟ 51 رکعت۔ ݙوجھی نشانی ہے کہ اپݨے ہتھ دے وچ، سڄے ہتھ وچ عقیق دی انگوٹھی ہووے۔ سڄے ہتھ وچ عقیق دی کیا ہووے؟ انگوٹھی ہووے۔ تریجھی نشانی ہے کہ ظہرین دی نماز دیاں جیڑھیاں پہلیاں دو رکعتاں، اوندے بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال پڑھے۔ چوتھی نشانی اے ہے کہ او اپݨا سجدہ خاک کربلا تے کرے۔ چوتھی نشانی کیا ہے؟ سجدہ کتھاں کرے؟ خاک کربلا تے۔ پنجویں نشانی ہے زیارت اربعین پڑھے، جیڑھی انشاءاللہ اڳلے مہینے اللہ ساکوں زندگی بخشے تاں اساں خود کربلا اچ ونڄ پڑھوں۔ جیڑھا شخص کربلا اچ نہیں ونڄ سڳدا، او میں تہاکوں اڄ نسخہ ݙسی ویندا نے، جیڑھا شخص کربلا اچ ونڄ کے زیارت اربعین نہیں پڑھ سڳدا، اوندے واسطے نسخہ ایہو ہے، اربعین دے ݙینہہ، چہلم والے ݙینہہ، توں اتھائیں کھڑو کے مولا حسین علیہ السلام دے مزار والے پاسے رخ کر، آکھ، السلام علیک یا ابا عبداللہ، اے مولا حسین، تیرے اتے میرا سلام ہووے۔ جیڑھا بندہ کربلا اچ زیارت پیا پڑھدے، جیڑھا پاکستان اچ پڑھدا پئے، اوکوں ثواب زیادہ ہوسی۔ جیڑھا کربلا اچ پڑھدا پئے، اوکوں ہی ثواب، جیڑھا اتھاں پیا پڑھدا۔ ونڄ کے زیارت اربعین پڑھا ہا۔ اگر تیں میکوں توفیق نہیں ݙتی، تاں میں انشاءاللہ اتھائیں پیا پڑھدا۔ میکوں یقین ہے میرا اللہ تے